السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میار جلیں بلوچ راج، دنیا ءِ قانون انت کہ مسترین پہ کستریناں استاد انت۔ گوہے ہر کہ بہ باں و ہر کارے کہ بہ بیت، کسترین چہ مستریناں درس و سبق زورنت، چہ کسے بزانت یا مزانت۔ پمیشا ما ہر کسے وت و مسترین و کستریناں درہیناں گوں آیاں ہما راہ و رہبندے ءَ برویں کہ مردماناں خیرے چہ آئی برسیت و خیرے پنتے۔ آیت قرآن کریم ءِ حج و حج ءِ حکم و احکاماتانی بابت آیت۔ حکم ات کہ کجا چے کنگی ایں، کجا چون کنگی ایں، اے تمام معاملہ۔ نو ادا انسان ءِ خیر ءِ یک راہے آرا پیش دارگ بیت و اے دیما ایر کنگ۔ در اصل مکہ ءِ مشرک ببن یا جزیرہ ءِ تمام عرب، آیانی گورا علمے و عملے و عقیدہ نیست ات کہ آرا بن و بیہے ببیت و اخلاقیات ءِ پایبند و پیروکار ببیت۔ آیانی عقیدہ بت پرستی ات و آیانی دین و آیانی خیال وساچین اتنت کہ برے جہل و برے برز، برے یک پیمے، برے یک وڑے۔ اے ترتیبا آ مجبور اتنت کہ وقتی کہ حج خلاص بیت، گڑا وت مہ وتا کہ گند و نند کننت، دیوان و درگاہ کننت، گڑا چیزے نہ چیزے آیانی گورا ببیت پہ بیانا۔ گڑا آیانی دل ءِ تہا شرتریں خبر ہمیش ات کہ وتی پیرینانی، وتی پت و پیرکانی، وتی گوستگیں مردمانی کارپداں دیما بیارنت تاکہ آیانی آؤکیں نسلانی تہا ہمے بود و کمال ہست ببنت۔ اللہ رب العزت ءَ آیانا فرمان کت کہ اسلام و یک نعمتے، اسلام نظامے، قانونے، عمل و عقیدہ ای کہ دنیا و آخرت ءِ انسان ءِ تمامیں پاد و گام و راہ و رہبنداں آئی ہمراہ و آئی رہشون انت۔ گڑا اسلام ءَ ادا مارا دات اصول و قانون۔ و آ اصول و قانون اش ات کہ فَإِذَا قَضَيْتُم مَّنَاسِكَكُمْ، وقتی کہ شما حج ءِ کارانا گیشینت، دستش وتی خالی و سبک کرت، گڑا فاذکروا اللہ، نوں شمئے کار اللہ ءِ ذکر کنگی، اللہ ءِ گورا توجہ و دلگوش کنگی۔ ہما خبر و گپ جنگی انت کہ آیانی تہا اللہ ءِ عظمت بیان بہ بیت، اللہ ءِ طاقت و توان و آئی مہربانی زیر بحث بیان۔ چہ اللہ ءِ نافرمانیاں انسان ءِ محفوظ بوگ ءِ راہ و رہبند دیما بیان۔ فاذکروا اللہ، گڑا اللہ ءِ ذکر بکنیت۔ چہ پیم و چینکہ؟ کذکرکم آباءکم، ہمے اندازہ کہ شما پیشندگانا وتی پت و پیرکانی ذکر و یاد کرتا، منی پت چشیں زہم جنی بوتا، منی پت چشیں نان شلونچے بوتا، منی پت اے پیمیں راجی سردارے بوتا و خیرواہے و میر و کہدا و کماشے بوتا۔ او اشد ذکرا، آ وتی جاہا کہ شما اللہ ہمے پیم یاد بکنیت کہ شما وتی پت و پیرکانا یاد کرتا، انگت گیش۔ یا اے پیم بزانے کہ ہما اندازہ کہ، یعنی ہنچو کہ شمئے اصول و قانون بوتا کہ چہ حج حکم و احکاما دست ہور بوگا و رند خالی نہ شتگے، شمئے بحث و دیوان بوتگاں، شمئے گپ و تران بوتگاں وتی پت و پیرکانی بابتا، وتی ملک و دمگانی، راجانی، ڈڈیں مردمانی بابتا۔ ہمے پیم اللہ ذکر یلہ مکنے، اللہ ذکر بکنے۔ انچو کہ آ پیم وتی پت و پیرکش کرتگاں، بلے نون چے کنگی؟ او اشد، او اشد ذکرا۔ نون شمارا اللہ ذکر انگہ گیشتر کنگی، چہ کہ اولا شما نزانتا۔ اولا شما اللہ ذات، آئی حیثیت، آئی بابتا عقیدہ و مارشت و ارمان کہ چی بی، آ شما نزانتا، نزانتا آ بوت و شت، ہرچی بوت و شت خلاص۔ بلے نون نہ، او اشد ذکرا، اللہ ذکر و یاد کرے، انگت گیشتر و محکمتر چہ آ ذکر و یاتی کہ شما پیشندگانا اے پیم وقتا وتی پت و پیرکانی کرتا۔ ادا ذکر مقصد ہم کہتے ہیں ہم دعا۔ شر۔ نوں کہ دعا ترغیب رست، مردم بوتن دو بہر، دو قسم مردم۔ اے وزانتش کہ نوں تمام معاملات اللہ دستا انت۔ یہ نہیں کہ اولا اللہ دستا نہ بوتگ، ہما وقتی ہم اللہ دستا بوتگ، بلے اشان دگہ جاہے اللہ را توار برداتا یا رد کپتگن تو دگہ مردمے اللہ جاہ حسابش کرتا و توارش برجتا، دگہ بتی، درگاہی، چیئے، چیئے نہیں۔ رزق و روزی چہ اللہ طرفا۔ آ قبرے و بتے و آ کسے کہ آیاں توار برجتا، آرا اے جاہ نہ بوتا کہ اللہ دست کاری تہا دست مانجنی بکن۔ کار، گپ، مردمانی اے بوتا کہ شتگن بتے دیما وترا شکونش کرتا و فضل چہ اللہ گورا نازل بوتا۔ بلے نوں شمارا بتے گورا روگی نہ، بتے دیما شمارا چپی و چوٹی بوگی نہ۔ نوں شما اللہ دیما راست راست اوشتاتگے، نوں چہ اللہ گورا کیت، بلوٹت چی؟ فرمان کہ لوٹوک دو پیم۔ فمن الناس من یقول، گڑا لہتے مردم ہستن کہ وقتی کہ چہ حج عملاں آیانی دست ہورک و خالی بی، پہ دعایا کنندہ، گڑا چی دعا کنن؟ ربنا آتنا فی الدنیا، یا اللہ دنیا مارا وشنود کن، مارا فلانا ملکا لوگ و جاگہ بدے، مارا فلانا راہ و جاہاں ہنکین بدے، مارا مال بدے، مارا ماشین بدے، مارا اولاد بدے۔ بس دیمتر نرو۔ بلے دگہ ہستیں یک رمبے کہ آ چہ اشاں گامے دیمترا روانت و آیانی دعا اے پیمے کہ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ آ کہ دعا کننت، چہ ربا وتیا لوٹنت، گڑا سے ہنچین چیز لوٹنت کہ اے وقتی کہ کسے آرا رستنت، دگہ آرا کمی و کم بودی نبی۔ آئی گڑا تمام کار، تمام ترتیب برا۔ ربنا آتنا فی الدنیا حسنة۔ حسنہ چی؟ ہمک شریں چیز کہ چہ ہر پیمیں ال و گش و عیب و آہوگ پاک صاف بی۔ دین تہا، اولاد تہا، مال تہا، صحت تہا، جسم و جان تہا، اے تمام تمام حسنہ کہ۔ حتی کہ چہ سل و گندگیاں محفوظ بوگ ہم حسنہ تہا کہ۔ حتی کہ اللہ بندگی ہر عملی حسنہ، چہ اللہ نافرمانیاں دور بوگ ہر عملی حسنہ۔ وفی الآخرة حسنة۔ و ہمے پیم مارا آخرت حسنہ بدے۔ آخرت حسنہ، پل صراط پہ سلامتی عبور کرے۔ یوم محشرہ چہ اللہ عذاب امان بوا۔ جنت پہ سلامتی سر بوا۔ اے آخرت حسنہ۔ و انگت ڈلگترین طلبی اکنن چہ وتی ربا۔ وقنا عذاب النار۔ یا اللہ، مارا چہ جہنم آسا عذابا امان بدے۔ مارا چہ جہنم آس و عذابا محفوظ بدار، مارا دور بدار۔ وقنا یعنی مارا حفاظت، عذاب النار، چہ جہنم عذاب۔ نو فرمان کا، اولئک لهم نصیب مما کسبوا۔ اے مردمانا آیانی کٹتگینانی بہر و نصیب رسی کہ چے لوٹتا، کہ چے نہ لوٹتا، کئی دل و خیال پہ کجام گوری بوتگ تو کئی کجام گوری آیانا رسی۔ واللہ سریع الحساب۔ زانگ لوٹی کہ اللہ زوت حساب گروکے۔ اے گمان و غلط فہمی تہا مبی کسے کہ باریں قدر مخلوق سیدنا آدم علیہ السلام بگرے تا آخری انسان حساب و کتاب تہا باریں چنکہ وقت نہ، حساب و پیسر بوتا۔ و اللہ زوت حساب گروکیں۔ ہر یک انسانی وتی محاسب ہمے پیم وتیں کہ وت زانت کہ آئی چے شریں کرتا و چے غلطیں و گندگیں۔ غلطیں و گندگیں آئی کار چے بوتگا آیا۔ تو پمیشا انسان را اے چیز سد و سما بہ بی کہ دعایانی جاگہ ہما مبارکیں میدان انت کہ اودا انسان چہ دور و دراج سفر کنت روت و اللہ راہا اے آئی سفر انت بروت بی۔ و اود دعا تا ایدگہ جاہانی دعا ظاہر کہ فرق کنت۔ اللہ ہر کجا انسان دعا قبول کنت و اشکنت و آئی جواب دنت۔ اود معاملہ دیگہ۔ گڑا اود دعا ہمیں بی کہ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ و اتفاقاً ہمیں دعا بابت روایت انت ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر دعا ہمیں بوتا، ربنا آتنا۔ البتہ اے جملہ کو اضافہ کرتا، اللهم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ روایت تک کہتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تو حضرت انس رضی اللہ عنہ یک مریضیں صحابی چارگ شو کہ آ مریض ہنچو کڑتا کہ بس کچ چیپکی بلاہیں مردمی ات، بلے رنجاں، تکلیفاں نز آورتت، ہڈی و پوستی ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشرا فرمان کرت کہ تو چی دعا کنے؟ اے وقتی کہ تو بیمار ئے، اللہ تئی دعایا قبول کن، تو چی دعا لوٹے؟ عرض کو کہ یا رسول اللہ، من چہ اللہ بارگاہ ہمیں دعایا لوٹاں کہ یا اللہ، منا آخرت ہرچ عذابے کہ تو دیے، آخرت منا عذاب مدے، منا ہمدا عذاب بدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ تو چیا وتی بارے قدر گران کرتا، اللہ بندہ۔ ان کرے مشکلیں چیزیں چیا وتی بڈا داتا۔ اے دعا ہے، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربا و شما ہم ہمیں دعائیں وتی زبان ورد بکنیں پہ دل و جان و ایمان و یقین، حتماً کہ اے دعا میں درد آوات۔ مرچی مشم دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانکوکاں چہ من و چہ شما و مئے عزیزاں قبول کنات و دنیا و آخرت مئے توشگ باتات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔